السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ من شمئے کستر صابر رحیم۔ مروچگی ویڈیو ءِ تہا من پوسٹرے بنیناں، یک غزلے پیداکے شمارا سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا دست کپیتے۔ آئی ءِ ساری ءَ ما پوسٹر ءَ بنیناں، پدا کائن ماسٹر ءِ تہا ہما غزل ءَ ایڈٹ کناں، پدا یوٹیوب ءِ تہا اپلوڈ کناں۔ اے درستیں کاراناں من ہمے ویڈیو ءِ تہا شمارا سرپد کناں۔ ویڈیو اسٹارٹ کنگا چہ ساری ءَ من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ہمے چینل انگت تک سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ سجیناں چہ پیسرا ما کارے گشندہ ءِ عکس ءَ گوگل کروم ءِ تہا یہ بیک گراؤنڈ ءَ دیر کنیں۔ ادا ما برزا لکھاں remove.bg۔ اے لکھگا چہ رند ما سرچی کناں، اے ڈولیں پیجے کئیت، اپلوڈ امیج ءِ سرا کلک کناں، آئی ءَ چہ رند براؤزر ءِ سرا کلک کناں، ما وتی عکسا کاریں۔ واٹس ایپ ءِ تہا مئے کرا عکسے اتکا، ما جالترا رواں و عکسا چاراں، اشے۔ اے گشندہ ءِ عکسے، اے عکس ءِ سرا ما کلک کناں، کلک کنگا چہ رند اشی ءِ بیک گراؤنڈ ءَ اے وت ریموو کنتے و اشی ءَ چہ رند چے کنگی ایں من شمارا سرپد کناں۔ انچو کہ شما گندگئے اے بیک گراؤنڈ ریموو بیگئے، اپلوڈنگ بیگئے، اے بیک گراؤنڈ ریموو کت۔ اوریجنل اشی بیک گراؤنڈ ریموو بیتا اشی۔ نی اشی ما کنیں ادا چہ ڈاؤنلوڈ، ڈاؤنلوڈ کنگا چہ رند نی ما کارے شاعر ءِ عکسا، ہما شاعر ءِ ہمائی عکسا زیرے ہمدا اپلوڈ کنیں۔ ادا اپلوڈ ءِ سرا ما کلک کو، نی جالترا رواں شاعر ءِ عکسا کاراں۔ براؤزر ءِ سرا کلک کناں، پدا نی شاعر ءِ عکسا زیراں، آئی ءِ بیک گراؤنڈ ءَ دیر کناں۔ انچو کہ شاعر ءِ عکس اشے، شاعر ءِ عکس ءِ سرا ما کلک کو، اشی ءِ ہم بیک گراؤنڈ ءَ دیر کناں۔ اپلوڈنگ بیگئے، اپلوڈنگ بیگا چہ رند اشی ءِ بیک گراؤنڈ آٹومیٹک دیر کئیتے۔ نی ما پدا اشی ءَ بھی ڈاؤنلوڈ کناں۔ ڈاؤنلوڈ کنگا چہ رند اے دوئیں مئے کرا ڈاؤنلوڈ بیتا۔ نی ما رواں وتی اردو ڈیزائنر ءِ تہا۔ ہرچ کسی ءَ اردو ڈیزائنر انگت تک ڈاؤنلوڈ نہ کتا، پلے اسٹور ءِ تہا بروتے، پلے اسٹور ءِ تہا روگا چہ رند برزا بلکھتے اردو ڈیزائنر، اردو ڈیزائنر لکھگا چہ رند ادا چہ سرچی بکنتے۔ سرچ کنگا چہ رند شما گندگا اردو ڈیزائنر ءِ وتی اپلیکیشن یتکا، اپلیکیشن ءَ چہ شما ڈاؤنلوڈ بکنیتی۔ و ادا چہ لازم ریٹ بدیتی، یعنی کہ ریٹ this app, ادا چہ اسٹار بدیانی کنیتاں۔ شریں، اشی ءَ چہ دلبڈی بیتے مردمے۔ و اشی ءَ چہ رند شمارا چے کنگی اے؟ اشی ءَ چہ رند شمارا ہمے کنگی اے کہ شما ایشی ءَ چہ رند شمارا ہمے کنگی اے کہ شما ایشی ءَ ڈاؤنلوڈ کنگا چہ رند اوپن بکنیتی، اوپن کنگا چہ رند نی شما ایشی ءِ سرا کار کت کنیتاں۔ انچو کہ من رواں پوسٹرے بنیناں و ہما غزل پیداکے ہمائی ءِ پوسٹر ءَ بنیناں۔ نیو ڈیزائن ءِ سرا کلک کناں و جالا رواں لیٹر پیج، لیٹر پیج ءِ سرا کلک کناں۔ ایشی ءَ چہ رند ما، اے شما گندگے لیٹر پیج مئے کرا یتکا۔ نی ادا چہ ما پہلا فریمے بنینے یا کہ پہلا بیک گراؤنڈ، بیک گراؤنڈ عکسے زیرے۔ ایشی ءَ وتی جندے تہا اردو ڈیزائنر ءِ تہا بیک گراؤنڈ شمارا دست کپیتے۔ ادا لکھتا آن لائن پک، آن لائن پک ءِ سرا کلک کنیتا۔ کلک کنگا چہ رند شمارا بیک گراؤنڈ ادا برزا گندگا لکھتا کہ بیک گراؤنڈ، بیک گراؤنڈ ءِ سرا کلک کنیتا شمارا بیک گراؤنڈ دست کپیتے۔ جالترا رویتا۔ ہرچ بیک گراؤنڈ کہ شمارا دوست بیتے، ہما بیک گراؤنڈ ءَ سلیکٹ بکنیتا، ہو ہمائی ءِ سرا پوسٹر ءَ شما جوڑ کت کنیتا۔ ما انچو کہ جالترا رواں، او ما یک بیک گراؤنڈ سلیکٹ کناں، انچو کہ ما اے بیک گراؤنڈ سلیکٹ کناں۔ سلیکٹ کنگا چہ رند نی چے کنگی، من دیمترا شمارا سرپد کناں۔ انچو کہ ما اے سلیکٹ کتوں، نی اشی ءَ کمو سائز ءَ مزن کناں تاکہ پورے پوسٹر ءِ سائز ءَ بیایتے۔ ما اشی ءِ سائز مزن کتوں، اے پورا پوسٹر ءِ سائز ءَ۔ نی اشی ءَ ما زیرے فریم ءَ بنینے۔ ادا چہ ڈسلیکٹ کناں، پدا ایڈ نیو، پدا ادا چہ زیراں یک ایڈ ٹیکسٹ، یک نشانے زیراں، نشان ءَ زیرے مزن کنے و اشی ءِ کور ءَ بنینے، یعنی کہ فریم ءَ بنینے۔ اے نشان ءَ زیراں مزن کناں، اے نشان ءَ شما گندگا کہ اتکا، اے نشان مزن بئیگی۔ نشان کہ وہدے مزن بیت، شما اشی ءَ ادا ایر بکنیتا۔ ادا ایر بکنیتا۔ نی اشی ءِ رنگ ءَ چینج بکنیتا، رنگ ءِ چینج کنگ ءِ واستہ کلر ءِ سرا کلک کنیتا، ہرچ رنگے کہ شمارا دوست بیت، ہما کلر ءَ ایر بکنے، یا کہ شما لوٹے کہ اے عکس ءِ توکا یک کلر شمارا دوست بیگے، گڑا اے پنسل ءِ سرا کلک بکنیتا، ہما رنگ کہ شمارا دوست بیگے، ہمائی ءِ سرا بیارتے، بوشتارنیتی۔ پدا اپلائی بکنیتی، انچو ڈائریکٹ اے رنگ کئیتی۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی ہے؟ ہمیشی ءَ، ہمے نشان ءِ سرا شمارا کلک کنگی ہے، ادا چہ ڈپلیکیٹ کنگی ہے، اے کرا لگینگی ہے۔ نی ایشی ءَ چہ رند پدا یک رندے ڈپلیکیٹ کنگی ہے، پدا نی ایشی ءِ سائز کسان کنگی ہے، برزا لگینگی ہے مارا۔ ما انچو کہ ایشی ءِ سائز کسان کو، نی ایشی ءَ زیراں کم چوٹ کناں ہو برزا لگینانی۔ اے حساب ءَ شما ایشی ءَ چوٹ بکنتا او ایشی ءَ برزا لگینتا۔ ما ایشی ءَ انگا کمو شر کناں۔ شما گندگا اے بالکل مئے کرا بہترین لگگا اے نا۔ ایشی سائز ءَ انگا کمو مزن کناں تاکہ وشیں رنگی ءَ ظاہر بیت مارا۔ نی برزے کا پدا کاپی کناں، نی ایشی ءَ جالا لگیناں۔ اے فریم مئے کرا جوڑ بیت۔ شریں، ایشی ءَ چہ رند نی شمارا چے کنگی؟ گشندہ عکس کارگی، گشندہ عکس کارگ ءِ واسطہ گیلری ءِ تہا روگ کپیت۔ گیلری ءِ تہا روگا چہ رند ڈاؤنلوڈ ءِ تہا نی گشندہ عکس ءَ کارگی، گشندہ عکس شمارا ادا جنگی ہے۔ شما گندگا کہ گشندہ عکس ءِ اے کرا چو کٹ لگتا۔ اگاں شما لوٹے کہ اے سائیڈ اے کرا بیاتے او اے سائیڈ اے کرا بیاتے، شما اے چیزا بھی کت کنتا۔ ادا سائیڈ نشانے سرا کلک کنتا او ادا گندگا کہ یک نشانے پرے، ہمشی سرا کلک کنتا، اے نمونہ بیتے۔ ما اے گشندہ عکسا کمو مستر کناں، ادا لگینانی۔ شما گندگا کہ فریم برزا پیداکے گشندہ عکس، گڑا ادا چہ کلک کنے ہمے سئیں نشانانی سرا، پہلا اے نشانے سرا کلک کنے، پدا آخری والا شما گندگا کہ گشندہ عکس جالا شو فریم ءَ چے۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی؟ شمارا گشندہ نام لکھگی۔ گشندہ نام ءَ لکھے ادا ما۔ گشندہ نام امیر مہر۔ امیر مہر ما لکھاں۔ امیر مہر لکھگا چہ رند ما ایشی فونٹ ءَ چینج کناں۔ فونٹ ایشی ما چینج کو، نی ایشی نام ءَ زیراں ادا لکھاں۔ یا تو کمو عکس ءِ جندا کسان کناں، چیا کہ عکس سک باز مزن ایں۔ عکس کہ کسان بیتے، وشیں رنگی ءَ ظاہر کئیت مارا۔ عکس ءِ جندا کمو کسان کناں، عکس ءَ ما پدا ادا لگیناں۔ عکس کہ وہدے لگت، نی ما پدا وتی فریم ءَ شر کناں۔ برزے نیمگے فریم ءَ شر کناں۔ فریم مئے کرا شر بیت، نی ما زیراں امیر مہر ءِ نام ءَ ادا ایر کناں، اشی رنگ ءَ چینج کناں۔ رنگ ما چینج کو، کمو آؤٹ لائن لگینانی۔ ایشی ءَ کمو کم کناں۔ آؤٹ لائن ءَ کناں ما سیاہ۔ سیاہ ظاہر نیائیگے، اسپیتی کناں، گڑا ایشی ءَ ما ادا چہ سیاہ کناں۔ ایشی ءَ کمو برزتر کناں۔ ہمے نام ءَ زیراں ما کاپی کناں، کاپی کنگا چہ رند نی ما انگریزی ءِ تہا ہمے نام ءَ نبشتہ کناں۔ امیر مہر۔ امیر مہر لکھگا چہ رند ما ایڈ ٹو پیپر ہی کناں۔ انگریزی ءِ تہا ہم لکھگ بیت۔ نی ما ایشی فونٹ ءَ چینج کناں ادا چہ، ادا چہ اے فونٹ ءَ لگیناں۔ فونٹ ءَ لگینگا چہ رند ما اے کمو لفظاں دیر دیر کناں۔ ادا چہ لفظ دیر دیر بینتے۔ اے لفظ دیر دیر بیگے، شنگا کستر کناں۔ شما گندگا اے لفظ دیر دیر بیتاں، نی ما پدا ایشی ءَ ادا لگینیں۔ نام نبشتہ بیت مئے کرا، او گشندہ ءِ عکس لگت، او گشندہ ءِ نام انگریزی ءِ تہا ہم نبشتہ بیت۔ نی ما کارے شاعر ءِ عکس ءَ۔ شاعر ءِ عکس اشے ما یارتوں۔ نی شاعر ءِ عکس ءَ ما دیما کمو اے کرا کناں۔ ایشی ءَ چہ رند ما شاعر ءِ عکس ءَ کمو کٹنگ کناں۔ اے حساب ءَ زیراں شاعر ءِ عکس ءَ۔ ایشی ءَ اوکے کناں۔ آ کوانیں عکس ءَ ما کناں ڈیلیٹ۔ ادا چہ ڈیلیٹ ہی کناں۔ او شاعر ءِ عکس ءِ دیما اے نیمگ ءَ کناں۔ او کمو کستری کناں۔ شاعر ءِ عکس بھی مئے کرا لگ ات۔ نی شاعر ءِ نام ءَ نبشتہ کناں، شاعر ءِ نام ایں شاعر علی داد، شاعر ءِ نام ایں علی داد حسین۔ شر، شاعر ءِ نام ہم من نبشتہ کتوں۔ اشی ءَ چہ رند نی من زیراں کمو اسپیس دیانی۔ شاعر ءِ نام ءَ ما ادا سیٹ کنیں، شروع ءَ فاؤنٹ اشی شر کناں۔ شاعر ءِ نام ما ادا لکھتوں۔ نی اشی ءَ چہ رند ما اسپیت کناں، اشی آؤٹ لائن لگیناں سیاہیں۔ شاعر ءِ نام ادا اتک۔ اشی ءَ چہ رند نی ما لوگو ءَ لگیناں وتی یوٹیوب چینل ءِ۔ یوٹیوب چینل ءِ لوگو ءَ لگینگ ءَ چہ رند ما ادا لوگو لگینتوں۔ لوگو کہ ما لگینتوں، نی اشی ءَ چہ رند ما اے البم ءَ، یعنی کہ شما غزلے بیت، سوتے بیت، ہر چیزے بیت، ہمشی ءِ نام ءَ بلکھتاں۔ ساری ءَ شما ہما غزل ءَ گوش بدارتاں کہ غزل ءِ اولی بند ءَ یا تو دومی بند ءَ یک نامے نبشتہ بکنے، یعنی کہ البم ءِ نامے بیتے، انچو کہ ادا نبشتہ بیتے ہما چیزا۔ من ساری ءَ گوشداراں ہمے غزل ءَ، اشی ءِ یک بندے زیراں ادا نبشتہ کناں۔ انچو کہ ما اے غزل ءِ اولی بند گوش داشتوں، نی اشی ءَ ما نام ءَ لکھاں بھروسہ۔ بھروسہ لکھگ ءَ چہ رند نی اشی ءَ ما ایڈ ٹو پیپر کناں۔ ایڈ ٹو پیپر کنگ ءَ چہ رند اشی ءِ فاؤنٹ ءَ چینج کناں۔ فاؤنٹ ءَ ما کاراں اشی ءَ، نی اشی ءَ زیراں ادا لکھاں۔ ادا ایر کناں، اشی ءَ کمو مستر کناں۔ مستر کنگ ءَ چہ رند اشی ءِ رنگ ءَ چینج کناں۔ اشی ءِ رنگ ءَ کمو تیزیں رنگے کناں، پدا اسپیتے آؤٹ لائن جنانی وش ظاہر کئیت۔ اے پورے پوسٹر مئے کرا تیار بیت۔ نی اشی ءَ چہ رند ما ادا چہ سیو ہی کناں۔ یا تو شما ادا وتی چینل ءِ نام ءَ ہم لکھت کنیت، انچو کہ add new, add text, add text king ءَ چہ رند ادا ما لکھاں اٹس سید سید لبزانکی کاروان۔ اے چیزا لکھتاں، یا تو شما وتی چینل ءِ نام ءَ لکھے یا کہ پروڈکشن ءِ نام ءَ لکھے، ہر چیزے شمارا لکھگی ادا لکھتی۔ سید لبزانکی کاروان یوٹیوب چینل، یوٹیوب چینل نا۔ YouTube channel. اے چیزا لکھتا، اشی ءَ چہ رند شما اشی ءَ کمو مستر کنتا، تاکہ یکے لائنا بیاینت۔ نی اشی ءِ سائز ءَ کمو کسان کنتا۔ سائز کہ اشی ءِ وہدے کہ کسان بیت، شما اشی ءَ ادا ایر بکنے۔ نی اشی ءِ لفظانا کمو دیر دیر بکنتا۔ لفظ کہ دیر دیر بیتاں، نی اشی ءَ کمو مزن کنتا، گڑا اے وت ادا سیٹنگ ءِ سرا ایر بیتے۔ ادا سیٹنگ ءِ سرا ایر بیتے۔ ایشی ءَ چہ رند نی شما اشی ءَ ادا سیو بکنتا۔ سیو کنگا چہ رند نی مارا روگی پک آرٹ ءِ تہا۔ پک آرٹ ءِ تہا اشی کراپ کنگی۔ انچو کہ من رواں پک آرٹ ءِ تہا۔ پک آرٹ کہ وہدے پچ بیتے، نی ما اشی ءَ زیرے کراپ کنیں و مئے پوسٹر بالکل تیار بیت۔ پک آرٹ بیگا ٹیم زیریتے۔ انچو پک آرٹ پچ بیتے، گڑا ما اشی ءَ پک آرٹ ءِ تہا اپلوڈ کناں و اشی ءَ کراپ کناں، کراپ کنگا چہ رند اشی ءَ سیو کناں، سیو کنگا چہ رند اے مئے کرا کمپلیٹ بیت، نی ما کائن ماسٹر ءِ توکا کار کنیں۔ کائن ماسٹر ءِ تہا چے پیم کار بیتے، من شمارا سرپد کناں۔ انچو کہ مئے کرا اے پک آرٹ پچ بیت، پک آرٹ پچ بیگا چہ رند شما ادا کلک کنتا جالا پلس ءِ سرا، پلس ءِ سرا انچو کلک کنتا، شمئے کرا ہما کہ کور شما ڈاؤنلوڈ کتا اردو ڈیزائنر ءِ توکا، ہما ادا ظاہر کئیتے۔ انچو کہ ایشی کور ما ایشی اے ڈاؤنلوڈ کتا بیتا، ہمے کور ظاہر بیت۔ کور کہ وہدے ظاہر بیت، ما کور سرا سلیکٹ کتو، نی ایشیا کٹ کناں۔ ایشیا کٹ کنگا چہ رند شما گندگا کور ادا یاتک مئے کرا، ادا شما ٹول سرا کلک کناں۔ ٹول سرا کلک کنگا چہ رند کراپ، نی ایشیا زیراں کمو کراپ کناں۔ ادا چہ بھی کراپ کنانی او ادا چہ بھی کراپ کنانی، تاکہ مئے کرا وشیں رنگی ءَ، یعنی کہ پوسٹر ظاہر بیت۔ چاریں نیمگا چہ کراپ کتو، نی اشی سیو کتو۔ شما گندگا کہ پوسٹر مئے کرا بالکل وشیں رنگی ءَ ظاہر پیداکے۔ نی ما اشی زیراں ادا چہ سیو کناں۔ سیو سرا کلک کو۔ ادا شمارا آپشن دنتے سیو کنگے۔ ادا جالا گندگے آپشن داتے کہ سیو کنگے، سیو سرا کلک کو، ادا چہ سیو کو۔ کور کہ وہدے مئے کرا تیار بیت، نی مارا کائن ماسٹر ءِ تہا کار کنگی۔ کائن ماسٹر ءِ تہا کار کنگ ءِ واسطہ سجنے پیسرا مارا ہما کور کہ ما جوڑ کتگ ات غزل ءِ، ہمائی مارا کارگی ادا۔ نی اشی کمو مستر کنگی، یعنی کہ مئے غزل جو استے 3 منٹ ءِ گی، 3 منٹ ءِ حساب ءَ ادا چہ ایر کنگی۔ 3 منٹ ءِ حساب ءَ ما ایر کو، ادا چہ ما زیراں کراپ ءِ سرا کلک کناں، ایشی ءِ سرا کلک کناں، یسی کناں۔ نی ادا چہ ما زیراں لیئر ءِ سرا کلک کناں، ادا چہ افیکٹ ءِ سرا کلک کناں، افیکٹ ءِ رند بیسک افیکٹ ءِ سرا کلک کناں، نی ادا چہ بلر ءِ سرا، بلر ءِ سرا کلک کنگا چہ رند ما اشی بلر کتوں پورہ ایں۔ پورہ ایں کہ وہدے بلر کتوں، بلر ءَ کمو یعنی کہ بڑیناں تاکہ اشی وش ظاہر بیاتے۔ نی ادا چہ لیئر ءِ سرا پدا کلک کناں۔ لیئر ءِ سرا کلک کنگا چہ رند میڈیا، پدا ہمے عکس ءَ ما کاراں و ادا ایر کناں۔ وہدے کہ اے عکس ما ایر کو، اشی ءَ چہ مزن کناں۔ مزن کنگا چہ رند نی اشی ءَ زیراں ما ادا چہ سئے نقطہ ءِ سرا کلک کناں، اشی ءَ کناں ڈپلیکیٹ۔ ڈپلیکیٹ کنگا چہ رند ما زیراں ادا کلک کناں و جالا رواں۔ ادا گندگا کہ لکھتگ colour effect, colour filter, colour filter ءِ توکا رواں، ایشی ءِ کلر ءَ بدل کناں۔ کلر کہ وہدے بدل کت، نی ما ڈنا رواں، جالا ادا لکھتا کہ اینیمیشن، اینیمیشن ءِ سرا کلک کناں، ایشی ءَ اے رنگا کناں۔ ادا چہ یس کنانی، یس کنگا چہ رند ما وتی چینل ءِ لوگو ءَ جناں۔ ادا چہ لیئر ءِ سرا، پدا ادا میڈیا ءِ سرا، نی جالترا رواں، ادا چہ ما وتی چینل ءِ لوگو ءَ جناں۔ لوگو ءَ جنگا چہ رند نی ایشی ءَ مستر کناں تاکہ لوگو پورے ویڈیو ءِ تہا ظاہر بیت۔ یس کنانی، یس کنگا چہ رند ما ادا لیئر ءِ سرا کلک کناں و ادا لیئر ءِ سرا کلک کناں، ٹیکسٹ لکھاں، ٹیکسٹ ءِ جاگہ ءَ ما لکھاں بلوچی غزل۔ بلوچی غزل لکھگا چہ رند اوکے کنانی۔ اوکے کنگا چہ رند ما اشی ءَ زیراں ادا ایر کناں و اشی ءَ ہم مستر کناں۔ وہدے کہ اشی مزن بیت، اشی ءَ ادا ایر کناں۔ نی ادا چہ مارا ہمے کنگی کہ گشندہ ناما لکھاں۔ ادا چہ لیئر، لیئر ءَ چہ رند ٹیکسٹ، یا تو گشندہ ناما نہ لکھتاں، گڑا ادا چہ شما دگہ افیکٹ بھی جت کنتاں، سبسکرائب بٹن وغیرہ ہر چیزے شمارا دوست بیتے۔ شریں، ایشی ءَ چہ رند شمارا اے کنگی کہ شما زیرے یک افیکٹ کارے، لیئر ءِ سرا ما کلک کناں، میڈیا، مئے کرا اے افیکٹ استے۔ اے افیکٹ ءِ سرا ما کلک کناں، پورے اسکرین ءِ سرا ہمے افیکٹ ءَ لگیناں۔ اور جالا گندگا کہ ادا لکھتا بلیڈنگ، بلیڈنگ ءِ سرا کلک کناں۔ ادا لکھتا اسکرین، اسکرین ءِ سرا کلک کناں۔ آ سیاہیں نشان بالکل گار بیت، خالی افیکٹ مئے کرا یتک۔ افیکٹ ءِ تہا توارے استے، توارا ما زیراں ادا چہ بند کناں۔ وہدے کہ بند کو، یس ءِ سرا کلک کناں، نی ما غزل ءَ کاراں۔ غزل مئے واٹس ایپ ءِ سرا یتکا، فولڈر سجنا چہ آخر ءَ ہمے غزل ایرے۔ غزل ما یارتوں، غزل چنچو منٹ ءِ گی؟ غزل یستے، ببخشے۔ غزل یستے 3 منٹ ءِ گی۔ غزل ما یارتوں، غزل ءِ حساب ءَ اشانا سجینانا گیش کناں۔ اے سجینانا گیش کنگا چہ رند ما پدا اشاں کٹنگ کنیں۔ غزل اشے، نی اشانا سجینان زیرے ادا چہ کٹنگ کنے۔ ادا چہ کٹنگ کنینے تاکہ درستے مئے کرا غزل ءِ حسابا بیاینتے و گیش، یعنی کہ بازیں ویڈیو شما چارتگ کہ غزل ہلاس بیتے یا سوت ہلاس بیتے، انگا تک ویڈیو الگئے۔ اے پیم مہ بیتے مئے کرا۔ نی ما ویڈیو پلے کناں، شمارا پیش داریناں۔ شما دیست کہ اے ویڈیو مئے کرا جوڑ بیت۔ نی ما ادا چہ لیئر ءِ سرا کلک کناں، یک سبسکرائب ءِ بٹنے کاراں، ادا جالا ایر کناں۔ سبسکرائب ءِ بٹن مئے کرا ڈاؤنلوڈ ءِ تہا استے۔ اشی مئے کرا ادا چہ سبسکرائب ءِ بٹن۔ اگاں شما دگہ سبسکرائب ءِ بٹن جنگ لوٹتا، ادا چہ اشیا بجنتا، ادا اشیا ایر بکنتا، اشیا پورے ویڈیو ءِ حسابا بکنتا۔ نی شما زیرگی ءِ، اشی ادا چہ ڈپلیکیٹ کنگی ءِ، سئے نقطہ ءِ سرا۔ ڈپلیکیٹ کنگا چہ رند، ڈپلیکیٹ کنگا چہ رند شمارا یکی ءِ زیرگی ءِ، کلر بدل کنگی ءِ۔ اشی زیراں کلر ءَ ما بدل کناں۔ کلر ما بدل کو، نی پدا زیراں اشیا چش کناں۔ نی ما ویڈیو ءَ پلے کناں، شمارا پیش داریناں۔ ہمے حسابا شما ویڈیو ءَ جوڑ کت کنتا۔ نی ما ویڈیو ءَ ڈاؤنلوڈ کنگیاں۔ ڈاؤنلوڈ کنگا چہ رند من شمارا سوج دیاں کہ یوٹیوب ءِ تہا چے پیم ویڈیو منی کرا ڈاؤنلوڈ بیت، نی ما رواں اشی اپلوڈ کناں۔ بازیں مردم یوٹیوب ءِ جند ءِ تہا روت اپلوڈ کنگ ءِ واستہ، بلے نہ، گوگل کروم ءِ تہا روت اپلوڈ کنگ ءِ واستہ شمارا سجے سیٹنگ دست کپنت۔ یوٹیوب ءِ تہا ہچو اپلوڈنگ ءِ سسٹم دست شمارا نہ کپیت۔ گوگل کروم ءَ وہدے کہ پچ کنتا، پچ کنگا چہ رند شما برزا لکھتا اسٹوڈیو، یعنی کہ ما اشی لکھاں studioyoutube.com، studioyoutube.com شما لکھتا، شمئے جندئے چینل پچ بیتے۔ ہرچ کہ I D شمئے پچے گوگل ءِ تہا، ہمائی ءِ چینل پچ بیتے ادا یوٹیوب ءِ جندے۔ نی ادا چہ اپلوڈنگ چے پیم بیتے؟ ادا گندگے کہ شمئے سجے ویڈیو ظاہر کاینتے، شما ہرچے اپلوڈ کتا یوٹیوب ءِ تہا۔ و ادا گندگے کہ کسانی نشانے استے، ادا لکھتا کریئیٹ، کریئیٹ ءِ سرا وہدے کلک کنتا، کلک کنگا چہ رند ادا شمارا برز برزا اپلوڈ ویڈیو ءِ آپشن ءَ دنتے۔ اپلوڈ ویڈیو ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند ادا جالا تیرے نشانے داتا، تیرے نشانے سرا ما کلک کناں۔ ڈاکومنٹس ءِ تہا رواں۔ ڈاکومنٹس ءِ تہا روگا چہ رند من ہمے ویڈیو ءَ زیراں اپلوڈ کناں۔ ایکسپلور ویڈیو اشیں، ما اشیا زیراں کلک کناں، اے اپلوڈ بیگ ءَ۔ دگہ ہچ بھی کنگ ءِ ضرورت نہیں۔ ادا چہ ما شمارا سرپد کناں کہ شمارا چے کنگی ہے۔ اے ویڈیو مئے کرا اپلوڈ بیگ ءَ۔ ادا چہ شمارا ٹائٹل وتی لکھگی ہے، یعنی کہ شمئے سوت کئیگے، گشندہ نام، سوت ءِ یک بندے، شاعر نام، ٹائٹل لکھگی ہے۔ ٹائٹل ءِ لکھگا چہ رند ادا چہ ڈسکرپشن، یعنی کہ شما اے سوت ءِ بابت ءَ چیزے لکھت کنے تا، کدی ریلیز بیتا، اشی ءِ اگاں البم ءَ پیداکی چنچو گانے ہیں، سجے ڈسکرپشن ءِ تہا لکھگی ہیں۔ و ادا چہ گندگا کہ تھمبنیل، تھمبنیل شمارا دئیگی۔ تھمبنیل ءِ مطلب ہمیشی کہ شما اکثر دیستا کسی ءِ ویڈیو ءَ پلے کنگا چہ ساری ءَ یک عکسے ظاہر کیتے، ہما ویڈیو ءِ بابت ءَ عکس ءِ سرا لکھتا کہ اے ویڈیو ءَ پلے کنے تو شمارا اے چیز دست کپیتے۔ ایشی ءَ گوشنتے تھمبنیل۔ ادا چہ شما وتی عکسے بنینتا و اے اپلوڈ لکھتا ادا، ادا چہ وت بھی اپلوڈ کت کنتا۔ گوشے جالتر ادا پلے لسٹ ءِ آپشن داتا، شما اگاں پلے لسٹ ءَ بنینتا، انچو کہ شاہجان داؤدی ءِ گانے، البم ءَ پیداکے، یک گانے شما اپلوڈ کت، پلے لسٹ ءِ تہا مان کو، پدا دومی روچا دگہ گانے اپلوڈ کت، پدا ہما پلے لسٹ ءِ تہا مان کو، بزاں کہ پلے لسٹ ءِ مطلب ہمیشی فولڈر۔ ادا چہ جالا کائے، ادا لکھتا کہ اے ویڈیو تو اپلوڈ کنگے اے چکانے واسطہ یا مزنینانے واسطہ؟ ما ایشی اپلوڈ کنگے مزنینانے واسطہ، اے چکانے واسطہ نہیں، گڑا ما ادا نو ءِ سرا کلک کناں۔ نو ءِ سرا کلک کناں۔ نو ءِ سرا کلک کنگا چہ رند ادا شما گندگا کہ لکھتا شو مور۔ شو مور ءِ سرا کلک کناں۔ نی جالترا رواں۔ جالترا ادا چہ شما ٹیگ دات کنیتا، ٹیگاں وتی دات کنیتا، یعنی کہ ویڈیو ءِ حسابا شما ٹیگ ادا لکھیتا۔ ایشی ءَ چہ رند شما جالا رویتا، شما اکثر دیستا کہ کسے یوٹیوب ءِ لنکا واٹس اپ ءِ سرا دیم دنتے، آئی ءَ واٹس اپ ءِ سرا پلے بھی کت کنتے۔ شما اگاں لوٹے کہ واٹس اپ ءِ سرا پلے مہ بیتے، باید لنکا کلک کنتے، ڈائریکٹ یوٹیوب ءَ بپتریتے، گڑا ادا گندگا کہ الاؤ لکھتا، ہمشی ءَ زیرے ای ٹکا دیر کنیتا۔ گڑا شمے لنک ءِ سرا کسے کلک کنتے، ڈائریکٹ شمے چینل ءِ تہا روتے ویڈیو ءِ چارگ ءِ واسطہ۔ و ڈائریکٹ شمے یوٹیوب ءِ لنکا کلک کنگا چہ رند واٹس اپ ءَ چہ پلے نہ بیتے شمے ویڈیو۔ ایشی ءَ چہ رند جالا ما رویں۔ اگاں شمے ویڈیو استے، یعنی کہ کیٹیگری لکھتا، اگاں سوت ءِ گڑا میوزک ءِ سرا کلک بکنے، اگاں شما گیمنگ ءِ بارے ءَ ویڈیو بنینتا، گیم ءِ سرا کلک بکنے، اے کیٹیگری ءِ، اے کیٹیگری ءَ شما سلیکٹ بکنے تا۔ او مئے انچو کہ غزل ءِ سوت ءِ، یعنی کہ میوزک ءِ، میوزک ءِ سرا ما کلک کناں۔ میوزک ءِ سرا ما کلک کناں۔ ایشی ءَ چہ رند ما جالترا رواں۔ ادا لکھتا کہ الاؤ آل کمنٹس، شما اگاں لوٹے وتی کمنٹساں بند کنے تا، ادا چہ شما بند کت ہم کنے تا۔ مئے اے ویڈیو اپلوڈ بیت، اپلوڈ بیگا چہ رند اے کرا گندگا کہ ادا لکھتا، ما کمو زومی کناں۔ ادا لکھتا کہ ویڈیو ایلیمنٹس، ایشی ءِ سرا کلک کنے تا۔ ویڈیو ایلیمنٹس ءِ سرا ما کلک کتوں، نی ادا چہ شما کارڈ لگینے تا، انچو کہ شما ویڈیو ختم بیتے، آخری ءَ کارڈ ظاہر کتے دومی ویڈیو ءِ، ادا چہ شما کلک کنے تا، وتی کارڈا لگینے تا۔ ما یک کارڈے لگیناں۔ ادا چہ شما یک کارڈے لوٹے، دو کارڈ لوٹے یا سبسکرائب بٹنا لوٹے، سجے چیز شمارا ادا چہ دست کپیتے۔ ما یک کارڈے لگیناں و سبسکرائب بٹن۔ ادا چہ ما اشی سرا کلک کناں، انچو کہ اے کارڈ ظاہر ہے، ادا سبسکرائب بٹن وا مئے کرا یتک، لوگو ظاہر ہے، ما ادا چہ کلک کناں اشی سرا، ادا چہ چوائز کارڈ چوائز کناں۔ کجام ویڈیو شمارا چوائز کنگی ہے؟ من ادا چہ اے ویڈیو ءَ چوائز کناں و ادا چہ سیو کنانی۔ سیو کنگا چہ رند ویڈیو کے آخر اینڈ بچیتے مئے کرا اے گڑا اے کارڈ ظاہر کہتے۔ شما اکثر دیستا کہ ویڈیو پلے بیتا برزا، ویڈیو برزا یک نبشتانکے کہتے، ہمائی ءَ ادا چہ شما سلیکٹ کت کنے تا۔ آئی ءَ بھی گوشنتے کارڈ۔ ادا چہ ویڈیو سرا ما کلک کناں۔ ویڈیو سرا کلک کنگا چہ رند ما ایشی ءَ زیراں، اے کپی ویڈیو ءَ زیراں۔ برزا شما گندگا کہ اے کارڈ، ایشی ءَ بھی گوشنتے کارڈ۔ اے برزا نشانے اتکا، ایشی ءَ بھی ما سیو کناں۔ سیو کنگا چہ رند اے سیمی جو استے، سیمی نشان ادا لکھتا کہ چیکس۔ چیکس ءِ مطلب ہمیشی کہ شمے ویڈیو ءَ یوٹیوب والا وت چیک کنتے کہ ایشی ءِ تہا کاپی رائٹ یستے یا نیستے۔ اگر کاپی رائٹ یستے گڑا ادا چہ شمارا حال دنتے کہ اے ویڈیو شما اپلوڈ کنگا ایشی ءِ تہا کاپی رائٹ یستے۔ شریں، ادا چہ ما اے ویڈیو چیک ہی کت، مارا گوشتی کہ ایشی ءِ تہا کاپی رائٹ نیستے، شما ایشی اپلوڈ کت کنے تا۔ نی ادا چہ ما رواں اے چارمی ءِ تہا، ادا چہ شما ویڈیو وتی پبلش ہم کت کنے تا، پرائیویٹ ہم کت کنے تا، شما وتی ویڈیو ءَ انلسٹ بھی کت کنے تا۔ ما انچو کہ پرائیویٹ ہی کنان نی، پرائیویٹ کنگا چہ رند ما ادا چہ سیو کنانی۔ سیو کتوں، اے پرائیویٹ بیت، یعنی کہ اے ویڈیو ءَ کلی من چارت کناں، شما چارتی نہ کنے تا۔ ہما شرط تک ما ایشی ءَ پبلش مہ کناں۔ امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بیتا۔ اگر ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹ، سبسکرائب لازم بکنے تا۔ و گیشتر ویڈیو نے واسطہ گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنے تا۔ شمے کستر صابر رحیم، اللہ ءِ میارے۔